بسم الله الرحمن الرحيم قال رجلان ودو كسانو من الذين داغ كسانونا يخافون جريد الأنعام الله شيسان كرو الله عليهم بدي دوارو باني ادخلوا عليهم البابا دن شي بدي باني دروازي تا فإذا دخلتمو كلاش دن شويتاسو فإنكم غالبون يقينا يبتاسو زورور وعلى الله فتوكلوا فالله باني زان سپاري إن كنتم مؤمنين كچرتئ تاسو مؤمنان قالوا إذا يا موسى وموسى إنا لن ندخلها يقينا منغا چرين داخلي قدتا أبدا نچري ما دامو ترسو پوری چیزی دی پیا پدی کی فاذهب انت وربك فقاتلا فاذهب لارشا انت تو وربك وربستا فقاتلا نجنگو کئی دوارا انا هاونا قائدون یقینا من بدل تناسیو قال اوی موسیٰ علیہ السلام ربی ورب زما إني لا أملك إلا نفسي يقينا زاني مالك مگر د خپل ځان واخي او درور خپل فافرق بيننا وبين القوم الفاسقين جداوال راولي پمنځ مونږ او پمنځ قوم فاسقانو کې قال وی الله فإنها محرمة یقینا د ازمکه حرامه کړې شوې ده علیم په دی باندې 40 سنة سلویخ کالا یتیهون فی الارض حیران و پریشان بی پزمکہ کی فلا تاس علی القوم الفاسقین مغم جنیگا پا قوم فاسقانو باندی